ناظرين وزيراعظم شهباز شريف ٿرڪول بلاڪ ٽو ۾ 330 ميگاواٽ واري بجلي گهر جو افتتاح ڪري ڇڏيو. وزيراعظم منصوبي کي سموري دنيا ۾ پروموٽ ڪرڻ جو اعلان پڻ ڪيو آهي. انهي حوالي سان پيش آهي هيء رپورٽ. ٿرڪول بلاڪ ٽو ۾ 300 ميگاواٽ واري بجلي گهر جي افتتاحي تقريب ٿي گذري، جنهن ۾ وزيراعظم شهباز شريف خاص مهمان طور شرڪت ڪئي، جڏهن ته پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري، سنڌ جو وڏو وزير مراد علي شاهه، چيني سفير، وفاقي وزير، ٿر ڪول منصوبي تي ڪم ڪندڙ ڪمپنين جا عملدار ۽ ٻيا پڻ موجود هيا. وزيراعظم شهباز شريف ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري ٿر ڪول بلاڪ ٽو ۾ 300 ميگاواٽ واري بجلي گهر جو گڏجي افتتاح ڪيو. ان موقعي تي تقريب کي خطاب دوران وزيراعظم شهباز شريف ٿر ڪول منصوبي کي سموري دنيا ۾ پروموٽ ڪرڻ جو اعلان ڪندي چيو ته ٿر ۾ جيڪا بجلي پيدا ٿي رهي آهي ان جي قيمت ساڍا ٽي رپيا في يونٽ آهي. منصوبي مان پيدا ٿيندڙ بجلي 10 رپيا في يونٽ وڪرو ڪئي ويندي. ٿر ۾ لڳندڙ ڪوئلي جي پلانٽس سان ڪنهن به قسم جي گدلاڻ پيدا نه ٿيندي. وزيراعظم چيو ته ٿر ريگستاني علائقو هو، تيزي سان ترقي ڪري رهيو آهي. ٿر جي ڪوئلي مان 300 سالن تائين بجلي پيدا ڪري سگهجي ٿي. ٿر ۾ به بجلي جو بن رهي هي اس ۾ جو فيول ڪاسٽ جو هي وو شايد ساڙهي تين روپئي هي. پر يونٽ اور بجلي جو بن جاتي هي تو اس ڪي شايد پر يونٽ ڪاسٽ شايد 10 روپئي هي يا سوري 17 روپئي هي اور جس طرح مجهي بتايا گيا ڪي ڪوئلي ڪي جو قيمت هي وو 67 ڊالر سي ڪم هو ڪي اب 44 ڊالر پي آ گئي هي جو ڪي الٽيميٽلي شايد 30 ڊالر پر ٽن پي آ جائي گي اور اس طرح بجلي ڪي قيمت يهان پر ٿر مين جو پيدا هوگي يا ٿر ڪي ڪوئلي سي پيدا هوگي وو 10 روپي يونٽ تڪ هوگي. ڪوئلي ڪي جو پلانٽ پاڪستان مين اس وقت لگ چڪي هين يهان پي جو پلانٽ لگا هي وهان پر جو بوائلر هي ودائوٽ گوئنگ انٽو ٽيڪنيڪلٽيز وو پلانٽ جو بوائلر جو يهان پر لگا هي وو جي اي ڪا هي اور مين سمجهتا هون ڪي بهت ماڊرن ٽيڪنالوجي هي ڪيونڪه يهان پر پولوشن نهين هي اس ڪو پوري طرح ڪنٽرول ڪيا هي. 1 لاک ميگا واٽ اگر آپ سالانه بجلي ٿر ڪول سي پيدا ڪرين تو 300 سال 300 سال يعني اصحاب ڪهف ڪي جو مدت ٿي اس ڪي برابر هي شايد اس ڪي يه خزانه آپ ڪي پاس موجود هي. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري تقريب کي خطاب ڪندي چيو ته ٿرڪول منصوبي تي شهباز اسپيڊ جيان ڪم ڪرڻ جي ضرورت آهي. ٿر پاڪستان کي تبديل ڪري ڇڏيو آهي، ٿر جي هن ماڊل کي استعمال ڪري پاڪستان جي تقدير کي تبديل ڪري سگهجي ٿو. صوبائي حڪومت پنهنجي ذميواري پوري ڪئي آهي. وفاقي حڪومت جي مدد جي ضرورت آهي. همين آپ ڪي مدد ڪي ضرورت هوگا، آپ ڪي ساٿ ڪي ضرورت هوگا ڪي هم چاهتي هين ڪي شهباز اسپيڊ سي يه ڪام چلي. ٿر ڪا ايگزامپل ڪي ساٿ آگي ڪام ڪرتي هوئي مزيد بدل سڪتا هي پاڪستان اور پورا پاڪستان مين اپني عوام ڪو اسي ماڊل ڪو استعمال ڪرتي هوئي ڪيسي هم فائده پهنچا سڪتي هين. يه انقلاب اس لئي هو سڪا. ڪي صوبائي حڪومت ني اپنا ذمه داري پورا ڪيا مگر وفاقي حڪومت ني همين سپورٽ ڪيا. سنڌ جي وڏي وزير مراد علي شاهه تقريب کي خطاب ڪندي چيو ته هي منصوبو وقت تي شروع ڪجي ها ته پاڪستان اڄ ترقي جي بلندين تي بيٺل هجي هان. شروع ۾ ٿر جي ڪوئلي لاء چيو ويو ته ٻارڻ جي قابل ناهي، هاڻي ٿر جو ڪوئلو پنجاب سميت سموري پاڪستان کي روشن ڪري رهيو آهي. جنوري 96 ۾ يه هوا ٿا. اگر اس وقت ان پاور پلانٽس پي ڪام شروع هو جاتا مائننگ شروع هو جاتي سن 2000 سي پهلي هم 10,500 ميگاواٽ پاور ڪول سي بناتي آج پاڪستان ايڪ بدلا هوا ملڪ هوتا. برا ڀلا اتنا ڪها گيا ٿر ڪي ڪوئلي ڪو ڪي جي اس ڪي يه تو آگ لگ جائي گي باهر نڪلي گا تو جل جائي گا اس ڪي ڪلاريفڪ ويليو نهين هي يه پاور جنريشن ڪي ليي نهين هو سڪتا. ٿر سي پهلي بار بجلي نيشنل گرڊ مين گئي اور وو بجلي يه بهي بتا دون ڪي سيڌي فيصل آباد گئي يهان سي اور پنجاب ڪو پاڪستان ڪو روشن ڪر رهي هي. تقريب کي چيني سفير، ٿرڪول تي ڪم ڪندڙ مختلف ڪمپنين جي عملدارن ۽ ٻين پڻ خطاب ڪيو. دوري دوران وزيراعظم شهباز شريف ٿرڪول منصوبي تي ڪم ڪندڙ عورت انجنيئر ۽ ڊمپر هلائيندڙ عورتن سان ملاقات پڻ ڪئي ۽ سندن حوصلي جي واکاڻ ڪئي.